کس تینا دشمن ءِ معاف کے، او غیرت مندی نا علامت ءِ۔ ہرا حضور نا دشمن ءِ معاف کرے، او بے غیرتی نا علامت ءِ۔ تینا دشمن ءِ معاف کر، رب کریم معاف کیک نے۔ تینا دشمن ءِ درگزر کر، رب کریم پائک نے عفو درگزر کرک، تو درگزر کرک۔ مگر حضور نا نن غلام آک نن معاف کپنہ تے۔ او حضور معاف کرے تے نن کپنہ تے۔ ابو دجانہ پٹی ءِ تفے، خیسن ءُ پٹی اس داڑے تفے پیشانی آ، پائے یا رسول اللہ کنے تلوار ای حق ءِ ادا کے۔ انت حق ءِ؟ پائے اسٹ دا کہ مسلمان آ چلینگ، کافر آ چلینگے۔ انت؟ سبحان اللہ تیز ہم پاؤ۔ مسلمان آ چلینگ، کافر آ چلینگی۔ اور پائے ہرا تلوار ہرانا دو ٹی مس، او جنگ آن نرپ۔ جنگ آ ثابت قدم سلے۔ اور مسٹمیک انت خوش مرورے، ہندادے بنورے۔ پائے دا تلوار اٹ ہنداخس جنگ کا، ہنداخس جنگ کا، دا چوٹ مرے تلوار۔ مسہ حق تلوار نا حضور فرمائفے۔ پائے داٹی ہنداخس جنگ کر، جہاد کر، دا مکمل ٹیڑا مرے۔ دانا حق دادو۔ نن داتے بیان کپنہ، نن صرف انت بیان کینہ، حلوہ کننگ دنے، اراغا تولنگ دنے، او ہم حضور نا سنت ءُ۔ دادے تلوار ہرفنگ ہم ابو دجانہ نا سنت ءِ۔ اور تلوار دن ہرفنگ ہم جنگ احد اٹ حضور نا سنت ءِ۔ دا ہم تا بیان تے کین بنا، صرف ہمے تے کپن، داتے ننے کروئی ءِ۔ انت اسے کن غیرت نا درس نن الانو، صرف انت پڈ ئنا درس الانو، پڈ ئنا درس ہرفینو۔ دا گڑا مفک، غیرت مندی ءِ داسہ کروئی ءِ، حضور نا غلامی ءِ کروئی ءِ، داسہ غیر سپورٹ کروئی اف، غیر ئنا غلامی ءِ کروئی اف، داسہ کروئی ءِ تو حضور نا دین ءِ کروئی ءِ۔ داسہ حضور نا دین ءِ سپورٹ کروئی ءِ، غیر سپورٹ کروئی اف۔ دا ذہن اٹ تینا تخرے۔ صحابہ کرام آک ہنداخس تکلیفی، ہنداخس اذیت کفار آن کنگنو، ولدانا ہم جھکا۔